nature's beauty dazzled am I, knowing everything calls on you, the Lord Most High. Allahu alladhi yahdina jami'an, Allahu alladhi na'tiz bihi jami'an. Allahu, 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 Allah, Allahu, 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 Allah, Allahu, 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 Allah, Allahu, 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 Allah. Rehmate बरकतों से दामन भरता है तू. Wer ist der Mächtigste und der Barmherzigste? Wer hört unsere Gebete und schickt uns die Hilfe? Allahu, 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 Allah, Allahu, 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 Allah, Allahu, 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 Allah, Allahu, Allah. Srishti korecho sundor prithibi, manush poshu paki shagor nodi. Vetem tu, O Allah, te adorohim, vetem prete yedim kerkohim. Allahu, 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 Allah, Allahu, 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 Allah. Allahu, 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 Allah, Allahu, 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 Allah. Allahu, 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 Allahu.
nature's beauty dazzled am I, knowing everything calls on you, the Lord Most High. Allah الذي يهدينا جميعا, Allah الذي نعتز به جميعا. Allah, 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 Rehmate. برکتوں سے دامن بھرتا ہے تو ویستا مشتکستا انتا بام ہے تکستا ویہت انزاغا گے بیتا انچک تنستی حلف اللہ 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 Allah, Allah, Allah. পশুপাখি সাগর নদী বেতন টু ও আল্লাহ তাদরুম বেতন প্রতি দিন কর কোইম আল্লাহ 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 Allah, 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 Allah.
nature's beauty dazzled am I, knowing everything calls on you, the Lord Most High. Allah الذي يهدينا جميعا, Allah الذي نعتز به جميعا. Allah هو الله, هو الله, هو الله. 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 رحمة برکتوں سے دامن بھرتا ہے تو ویستا مشتکستا انتا بام ہے تکستا ویہت انزاغا گبیتا انچکت انستی حلف اللہ ہوا اللہ ہوا اللہ ہوا اللہ اللہ ہوا اللہ Allah hu Allah Allah hu Allah hu Allah hu Allah Srishti korecho sundor prithibi manush poshu pakhi shagor nodi Vetem tu, O Allah, te adorohim, vetem prete yedim kerkohim. Allah hu Allah, hu Allah, hu Allah. Allah hu Allah, hu Allah, hu Allah. Allah, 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 Allah.
As I look to nature's beauty, dazzled am I, knowing everything calls on you, the Lord Most High. Allah الذي يهدينا جميعا, Allah الذي نعتز به جميعا. Allah, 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 Rehmate. برکتوں سے دامن بھرتا ہے تو ویستا مشتکستا انتا بام ہے تکستا ویہتن زغا گبیتا انچکتن ستیلفا اللہ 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 সুন্দর পৃথিবী মানুষ পশু পাখি সাগর নদী বেতন টু ও আল্লাহ তাদরুম বেতন প্রতিদিন কর কোইম আল্লাহু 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 আল্লাহ Allah, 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 Monseigneur, vous êtes le seul que j'adore. Je m'adresse à vous avec un cœur plein d'amour. تيذكر أكنني مجدرج كوكو مدلي رازاني أمرازتو الله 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 Allah, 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 Allah.
to nature's beauty dazzled am I, knowing everything calls on you, the Lord Most High. Allah الذي يهدينا جميعا, Allah الذي نعتز به جميعا. Allah هو الله, Text on the Barmherzigst, wer hört unsere Gebete und schickt uns die Hilfe. Allahu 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 Allah, Allahu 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 Allah, Allah. পশুপাখি সাগর নদী বেতন টু ও আল্লাহ তাদরুম বেতন প্রতিদিন কর কোইম আল্লাহু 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 আল্লাহ আল্লাহ Allah, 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 Allah.
nature's beauty dazzled am I, knowing everything calls on you, the Lord Most High. Allah الذي يهدينا جميعا, Allah الذي نعتز به جميعا. الله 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 رحمتِ برکتوں سے دامن بھرتا ہے تو ویستا مشتکستا انتا بام ہے تکستا ویہا تم زاغا گے بیتا انچک تم ستیل فا اللہ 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 الله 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 সৃষ্টি করেছো সুন্দর পৃথিবী মানুষ পশু পাখি সাগর নদী Welten to Allah te adorohim, welten prete yedim kerkoim. Allahu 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 Allah, Allahu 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 Allah. Allahu Allahu Allahu
Bismillahirrahmanirrahim. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Alhamdulillahi rabbil alamin. Wassalatu wassalamu ala nabiyina Muhammadin wa ala alihi wa sahbihi ajma'in. Rabbi syrah li sadri wa yasir li amri wa ahlul uqdatan min lisani yafqahu qawli. Allahumma ati nafsi taqwaha wa zakiha anta khairu man zakkaha anta waliyuha wa maulaha. Pertama dan utama para penonton yang saya kasihi, semoga anda semua dalam jagaan Allah Subhanahu wa taala, anda dan keluarga sentiasa berada dalam keadaan sihat, dan pada masa yang sama kita doakanlah sesama kita, mudah-mudahan Allah Subhanahu wa taala mengangkat wabak ini dengan cepat dan kita dapat bekerja ataupun melakukan pekerjaan kita seperti sediakala insya-Allah. Apa khabar Ustaz Muhammad Hazim Estili? Alhamdulillah sihat Ustaz. Ya, alhamdulillah. Saya sihat Ustaz. Ustaz manis Ustaz lagi hari ni Ustaz. Nak cakap pagi pula ada malam Ustaz. Baik, alhamdulillah. Baik Ustaz, malam ni kita akan baca surah Yasin. Dan seperti biasa, kita telah pun paparkan nama-nama almarhum yang telah pun meletakkan nama-nama ayah mereka ataupun ibu mereka. Para jemaah kita dah letakkan nama-nama tersebut. Dan sekiranya ada di kalangan anda, para penonton yang masih belum meletakkan namanya, bolehlah diniatkan sewaktu kami membaca Yasin ini. Dan mudah-mudahan doa yang dipanjatkan sampai kepada Allah Subhanahu wa ta'ala insya-Allah. Dan buat teman-teman kita yang sedang sakit, mudah-mudahan Allah Subhanahu wa ta'ala berikan mereka keringanan dalam ujian mereka tempuhi ini. Semoga mereka dapat lakukan semula pekerjaan mereka seperti sediakala lah insya-Allah. Ala hadhin tasaliha al-Fatihah. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون
وَمَا عَلَيْنَا إِلَّا الْبَلَاغُ الْمُبِينُ قَالُوا إِنَّا تَطَيَّرْنَا بِكُمْ لَئِنْ لَمْ تَنْتَهُوا لَنَرْجُمَنَّكُمْ وَلَيَمَسَّنَّكُمْ مِنَّا عَذَابٌ أَلِيمٌ قَالُوا طَائِرُكُمْ مَعَكُمْ أَئِنْ ذُكِّرْتُمْ بَلْ أَنْتُمْ قَوْمٌ مُسْرِفُونَ وَجَاءَ مِنْ أَقْصَى الْمَدِينَةِ رَجُلٌ يَسْعَى قَالَ يَا قَوْمِ اتَّبِعُوا الْمُرْسَلِينَ اتَّبِعُوا مَنْ لَا يَسْأَلُكُمْ أَجْرًا وَهُمْ مُهْتَدُونَ وَمَا لِيَ لَا أَعْبُدُ الَّذِي فَطَرَنِي وَإِلَيْهِ تُرْجَعُونَ أَتَّخِذُ مِن دُونِهِ آلِهَةً إِن يُرِدْنِ الرَّحْمَنُ بِضُرٍّ لَّا تُغْنِ عَنِّي شَفَاعَتُهُمْ شَيْئًا وَلَا يُنقِذُونَ إِنِّي إِذًا لَّفِي ضَلَالٍ مُبِينٍ إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله
قال الذين كفروا للذين آمنوا أنطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم أن لا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نؤمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين Ustaz kena buka speaker. أَوَلَمْ يَرَوْا أَنَّا خَلَقَنَا لَهُمْ مِمَّا عَمِلَتْ أَيْدِينَا أَنْعَامًا فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم
Inna na'lamu ma yusirruna wa ma yu'linun. Awalam yaral insanu anna khalaqnahu min nutfatin fa'idha huwa khasimun mubin. وَضَرَبَ لَنَا مَثَلًا وَنَسِيَ خَلْقَهُ قَالَ مَنْ يُحْيِي الْعِظَامَ وَهِيَ رَمِيمٌ قُلْ يُحْيِيهَا الَّذِي أَنْشَأَهَا أَوَّلَ مَرَّةٍ وَهُوَ بِكُلِّ خَلْقٍ عَلِيمٌ الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون صدق الله العظيم. إلى حضرة سيدنا وحبيبنا وشفيعنا محمد صلى الله عليه وسلم وإلى أرواح آبائه وإخوانه من الأنبياء والمرسلين صلوات الله وسلامه عليه وعليهم أجمعين وعلى آل كل والصحابة والقرابة والتابعين وتابع التابعين بإحسان إلى يوم الدين وإلى أرواح والدينا ومعلمينا وذوي الحقوق أرعينا أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. لا إله إلا الله والله أكبر. بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. لا إله إلا الله والله أكبر. بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. لا إله إلا الله والله أكبر. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين.
Bismillahirrahmanirrahim. Alif Lam. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم لا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا واعف عنا واغفر لنا وارحمنا واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين برحمتك يا أرحم الراحمين ارحمنا يا أرحم الراحمين ارحمنا يا أرحم الراحمين ارحمنا برحمة الله وبركاته عليكم أهل البيت إنه حميد مجيد إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل أفضل صلاة على أسعد مخلوقاتك حبيب الله سيدنا محمد وعلى آله وصحبه وسلم عدد معلوماتك ومداد كلماتك كلما ذكرك الذاكرون وغفل عن ذكرك الغافلون اللهم صل أفضل صلاة على أسعد مخلوقاتك شمس الضحى سيدنا محمد وعلى آله وصحبه وسلم
عدد معلوماتك ومداد كلماتك كلما ذكرك الذاكرون وغفل عن ذكرك الغافلون اللهم صل أفضل صلات على أسعد مخلوقاتك بدر الدجى سيدنا محمد وعلى آله وصحبه وسلم عدد معلوماتك ومداد كلماتك كلما ذكرك الذاكرون وغفل عن ذكرك الغافلون وسلم ورضي الله تبارك وتعالى عن ساداتنا أصحاب رسول الله أجمعين وحسبنا الله ونعم الوكيل ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم استغفر الله العظيم استغفر الله العظيم استغفر الله العظيم أفضل الذكر فاعلم أنه لا إله إلا الله لا إله إلا الله حي الباق لا إله إلا الله حي الموجود لا إله إلا الله حي مقصود لا إله إلا الله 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 لا إله إلا الله
La ilaha illallah. La ilaha illallah. La ilaha illallah. La ilaha illallah. La ilaha illallah, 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 la ilaha illallah. La ilaha illallah, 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 Muhammadur Rasulullah, la ilaha illallah, Muhammadur Rasulullah. لا إله إلا الله محمد حبيب الله. لا إله إلا الله محمد حبيب الله. لا إله إلا الله على النبي سلام الله. لا إله إلا الله على النبي سلام الله. اللهم صل على محمد اللهم صل عليه وسلم. اللهم صل على محمد اللهم صل عليه وسلم. اللهم صل على محمد اللهم صل عليه وسلم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم سبحان الله وبحمده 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 يا الله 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 استغفر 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 الله العظيم تائبون الى الله اللهم صل على حبيبك سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على حبيبك سيدنا محمد وعلى آله وصحبه وسلم
اللهم صل على حبيبك سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على حبيبك سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على حبيبك ورسولك سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. اللهم صل على حبيبك محمد وعلى آله وصحبه وبارك وسلم. الفاتحة إلى أرواح من اجتمعناها هنا بسببهم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، حمدا يوافي نعمه ويكافئ مزيده. يا ربنا لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك. اللهم صل وسلم على نبينا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات، وتقضي لنا بها من جميع الحاجات، وتطهرنا بها من جميع السيئات، وترفعنا بها عندك على الدرجات، وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات. سبحانك لا نحصي ثناء عليك كما أثنيت على نفسك، فلك الحمد حتى ترضى، ولك الحمد إذا رضيت، ولك الحمد بعد الرضا. اللهم صل وسلم على نبينا محمد في الأولين، وصل وسلم على نبينا محمد في الآخرين، وصل وسلم على نبينا محمد في الملأ الأعلى إلى يوم الدين، وصل وسلم على نبينا محمد حتى ترث الأرض ومن عليها، وأنت الخير الوارثين. اللهم اجعل وأوصل وتقبل ثواب ما قرأناه من القرآن العظيم، وما هللناه من لا إله إلا الله، وما استغفرناه، وما خلناه من يا الله، وما صليناه على النبي محمد صلى الله عليه وسلم في هذه الساعة المباركة، هدية منا واصلة، ورحمة منك نازلة، وبركة شاملة، وصدقة متقبلة، نقدمها ونهديها إلى حضرة نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم، ثم إلى أرواح أزواجه وذريته وأصحابه والتابعين والتابعين لهم بإحسان إلى يوم الدين. اللهم اجعله فكاكا لهم من النار، ونجاة لهم من النار، وسترا لهم من النار، وفداء لهم من النار. اللهم اغفر لهم وارحمهم وعافهم واعف عنهم. اللهم اغفر لهم وارحمهم وعافهم واعف عنهم. اللهم اغفر لهم وارحمهم وعافهم واعف عنهم. ثم ثوابا مثل ثواب ذلك إلى أرواح والدينا ومشائخنا ووالدهم ومشائهم وجميع المسلمين من مشارق الأرض إلى مغاربها. اللهم اجعلنا في صحائفنا وصحائف والدينا والسادة الحاضرين ووالدهم أم الجميع بالرحمة والرضوان، وأدخلنا وإياهم في فسيح الجنان. يا حنان يا منان يا بديع السماوات والأرض يا ذا الجلال والإكرام. اللهم انقلهم من ضيق القبر واللحود إلى جنتك الجنة الخلود، إلى ظل ممدود وماء مسكوب، وفاكهة كثيرة لا مقطوعة ولا ممنوعة، وفرش مرفوعة، مع الذين أنعمت عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين، وحسن أولئك رفيقا يا أرحم الراحمين. وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه وسلم، والحمد لله رب العالمين.
الفاتحة. Baik, alhamdulillah para penonton, kita telah pun selesai daripada pembacaan surah Yasin dan juga tahlil, dan alhamdulillah kita dah baca pun doa. Mudah-mudahan doa yang kita panjatkan diterima oleh Allah Subhanahu wa taala. Baik ustaz, sekarang ni saya nak kongsikan beberapa ayat yang kita boleh ambil sebagai muhasabah dan juga tadabburlah menerusi ayat surah Yasin ayat yang ketujuh. Firman Allah Subhanahu wa taala, laqad haqqal qawlu ala aktsarihim fahum la yu'minun, yang bermaksud demi sesungguhnya telah tetap hukuman seksa atas kebanyakan mereka kerana mereka tidak mahu beriman. Kalau kita lihat daripada ayat yang ke-6, firman Allah Subhanahu wa taala yang bermaksud supaya engkau memberi peringatan kepada kaum yang datuk neneknya telah lama tidak diberikan peringatan dan amaran, sebab itulah mereka lalai. Jadi bila mana Rasulullah sallallahu alaihi wasallam telah sampaikan dakwahnya kepada ataupun peringatannya kepada kaum musyrikin ataupun kaum Quraisy pada ketika itu, sebab mereka ni dah terlalu lama sangat tidak menerima nasihat ataupun berita tentang keberadaan Allah Subhanahu wa taala, kalau ada pun agama tersebut dah pun bercanggah sebab mereka sembah kepada berhala. Jadi bila mana Rasulullah SAW sampaikan ada di kalangan mereka itu, mereka tidak mahu beriman. Jadi turunlah ayat tersebut, demi sesungguhnya telah tetap hukuman siksa atas kebanyakan mereka kerana mereka tidak mahu beriman. Kenapa tak nak beriman? Sebab dah sampai risalah, dah sampai Rasul, tetapi utusan Allah Subhanahu wa taala itu diketepikan. Jadi kalau kita lihat daripada ayat yang seterusnya, sambungan ayat tersebut, inna ja'alna fi a'naqihim aghlalan fahya ila al-adqani fahum muqmahun, sesungguhnya kami jadikan belenggu yang memberkas kedua tangan mereka ke batang leher mereka sampai dagu mereka terdongak. Dan bila mana Allah Subhanahu wa taala dah siksa mereka, di situlah baru mereka nak terima keimanan dan sebagainya. Sama jugalah dengan kita. Bila mana kita katakan kita beriman pada hari ini, kita tidak dapat melihat apa yang kita imani. Tapi kita kena yakin bahawasanya apa yang kita beriman itu pastinya akan ada. Sama juga seperti mana nafas yang kita hirup, kita tak dapat lihat nafas tersebut ataupun kita tidak dapat lihat roh tersebut, tetapi jasad kita bergerak. Namun bila mana Allah Subhanahu wa taala mengambil jasad kita, di situlah baru kita merasakan kebesaran Allah Subhanahu wa taala. Jadi para penonton, kita dah nak masuk pada bulan Muharram. Kita dah masuk bulan Muharram dan nak masuk pun hari yang ke-9 Tasu'a dan juga Ashura. Jadi mungkin pada hari esok ada di kalangan kita yang ingin berpuasa hari Tasu'a dan juga Ashura, dan kita doakanlah buat mereka yang nak berpuasa ini, mudah-mudahan Allah berikan timbalan amalannya yang terbaik dan pada masa yang sama dapat lakukan kebaikan-kebaikan yang boleh mempercantikkan puasanya. Jadi kejarkan amalan yang terbaik itu dengan menyokong beberapa dana yang kita ada di Masjid Al-Istiqamah. Mudah-mudahan sokongan anda dapat memberikan kita lebih baik lagi aktiviti dan juga pembangunan Masjid Al-Istiqamah lah, insyaAllah. Jadi Ustaz Hazim, terima kasih atas kesudiannya untuk bersama dengan saya, partner dengan saya pada malam ni, partner in crime. Mudah-mudahan kebaikan dan juga kemanisan Ustaz Hazim ni dapat menarik lebih banyak sumbangan daripada para penonton kita lah, insyaAllah. InsyaAllah. Baiklah para penonton, yang baik itu datangnya daripada Allah Subhanahu Wa Taala. Yang lemah tu daripada diri kita berdua. Mudah-mudahan kita dapat bertemu sekali lagi. Aku lukau lihada wa astaghfirullah. Wa billahi taufiq wal hidayah. Subhanakallahumma wa bihamdika. Ashhadu an la ilaha illa anta astaghfiruka wa atubu ilaik. Wa billahi taufiq wal hidayah. Wassalamualaikum warahmatullahi wabarakatuh.
nature's beauty dazzled am I, knowing everything calls on you, the Lord Most High. Allah الذي يهدينا جميعا, Allah الذي نعتز به جميعا. الله والله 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 الله والله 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 الله والله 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 الله والله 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 رحمة से दामन भरता है तू वेस्ता मश्तक्ता उन्तबा मेटक्ता वेहत उन्स अगे बेते उन्चिक्त उन्स दी हिल्फे अल्लाहु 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 পাখি সাগর নদী বেতন টু ও আল্লাহ তাদরুম বেতন প্রতিদিন